Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien. Donc aujourd'hui dans cette vidéo, on va voir comment on peut rédiger un récit policier. وغيكون هذا l'exemple اللي غادي نخدموا عليه اليوم هو le deuxième وغيكون كيتكلم على le crime du meurtre. يعني غنشوفوا un exemple اللي كيتكلم على جريمة قتل. من بعد ما ديجا كنا شفنا في واحد لا فيديو كانت خاصة بلو فول بالسرقة، دابا غنشوفوا le meurtre. كيف ما كنعرفوا pour rédiger un récit policier on doit d'abord respecter normalement sa structure. خصنا نحترموا la structure ديالو البنية ديالو. قلنا بأن لو récit policier كيمر من العديد من المراحل. شفنا la première étape ديال la situation initiale، قلنا فيها كنتكلموا على normalement على لو cadre spatio-temporel، كنقدم لو lieu لو temps، كنتكلم على لي بيرسوناج فوالا، وكنحاول انني نميز لا سيتوياسيون ديالي بلو كالم، يعني ما كيكون فيها حتى شي اشكال اكسيتيرا. ابخي كندوزو ليتاب ديال ليليمون بيرتورباتور، تما فاش كنانونسي لو بروبليم المشكل اللي غيكون عندنا. ابخي كندوز المرحله المهمه ديال لي بيريبيسي اللي هما لي زاكسيون اللي غيجيو من بعد، ومن بعد كنوصلوا لا فان ديال ليستوار وكنوصلوا لو دينومون اكزاكتومون، تما فاش كنلقاو لا سوليسيون دو بروبليم، يعني الحل ديال المشكل والحل ديال العقده. اي على فان كتجي لا سيتوياسيون فينال وهي اللي كتوضع النهايه ديال القصه ديالنا. دونك في هاد لا بارتي هادي غنشوفوا لي دو بروميير زيتاب، غنشوفوا جوج مراحل الاولين. Donc suivez avec moi. L'histoire se déroula le 17 mai 2019 à Rabat. Donc dans cette phrase, j'ai précisé la date, yani التاريخ, le jour, le mois et l'année, et aussi le lieu. Donc المكان فين وقعت القصة والتاريخ ديالها. وديما كنبدا بهاد لا فراز هادي في الاول ديال لو تكست ديالي فوالا. دونك هاد لا فراز هادي نقدر نحتفظ بها، تقدروا تبقاو تغيروا غير لا دات اي لو ليو. ابخي غندوز وغندخل لو تكست ديالي. دونك سيتي ان سامدي، دونك لو 17 سيتي ان سامدي، يعني ديك 17 جات ان سامدي فيغ، هنا غنحدد اكزاكتومون لور، يعني الساعه بالضبط امتى ولا لو مومون دو لا جورني، يعني اين وقيته في النهار. فيغ 11h du matin، يعني مع 11 ديال النهار ولا ديال الصباح. جو ديسيدي، دونك لو جو renvoie au narrateur، لو جو كيعود عليك انت لو ناراتور، لو تيموان، انت الشاهد اللي شفتي هذه القصه. جو ديسيدي d'appeler mon ami علي، يعني القضيه كانت كال، ما كاين حتى شي مشكل، بغيت نعيط على الصديق ديالي علي pour lui proposer de faire une randonnée. فوالا دونك عيطت له باش نقترح عليه نورمالمون نقوموا بواحد النزهه. دونك proposer de faire une randonnée. دونك هنا j'ai oublié une idée. دونك هنا غادي نقولوا mais il ne répondait pas، يعني عيطت له mais ما جاوبنيش. Alors, pour lui proposer de faire une randonnée, mais il ne répondait pas. ما كانش كيجاوب. C'était un jeune homme, donc là, je vais donner des informations sur le personnage et je vais le décrire physiquement, moralement, etc. Donc, أنا غنعطي معلومات على هذا monsieur علي وغادي نوصفو etc. هنا خصني نستعمل l'imparfait. C'était un jeune homme وشاب âgé de 36 ans، يبلغ من العمر تقريبا 36 سنة. Il était fonctionnaire dans le secteur privé. Donc هنا تكلمت على le métier. Donc quel est son métier? C'est un fonctionnaire dans le secteur privé. هو موظف في القطاع الخاص. Il habitait tout seul، كيسكن بوحدو au quartier رياض، يعني ساكن في حي الرياض بوحدو. وعلاش ساكن بوحدو؟ كار سا فام ايتي مور، حيتاش الزوجه ديالو ديجا مات. دابا غندوزو لا ديسكريبسيون. جو فو فير ان portrait physique du personnage. Il avait, toujours l'imparfait, il avait une taille moyenne, il avait une petite taille, il avait une grande taille, etc. Des yeux bleus, donc je décris la couleur de ses yeux, et un visage rond, donc voilà la forme de son visage est rond, carré, etc. Puis je décidais, donc voilà,
au passé simple, je décidais d'aller à sa maison. من بعد قررت ملي ما جاوبنيش في التليفون قلت واقيلا واقع شي حاجه غنمشي عنده للدار. Une demi-heure فوالا دونك انت في الطريق مثلا درتي نص ساعه يعني انا باش دوز من هاد لاكسيون اون اوتر اكسيون غتستعمل واحد الانديكاتور دو طون باش دوز باش يكون داكشي منطقي يعني اون demi-heure بلو تار نص ساعه من بعد j'arrivais chez lui وصلت عنده دونك هاد لوي كتعود على مسيو علي جو سوني دقيت صونيت عليه مي بيرسون نو ريبوندي حتى عاوتاني فاش جيت للدار دقيت عليه اكسيتيرا ما حتى واحد ما خرج يحل الباب ابخي دونك شنو هي لا رياكسيون ديالي ابخي جابويي سور لا بواني حاولت انني نورك على لا بواني ديال الباب لا بارت سوف الباب تحلات j'entrais دخلت toujours les actions brèves on conjugue les verbes au passé simple فاش كيكون عندك ديك الاحداث قصار كنصرفوا لي فيرب ديالنا في الباسي سامبل سودا عاوتاني فاش كتكون عندنا هذا الحدث فجائي كنصرفوا لو فيرب اللي ورا سودا تو تاكو اكسيتيرا او باسي سامبل فجأة سودا جو في علي فوالا ايتي مور شويه منين دخلت بان لي علي مقتول دونك هنا راني دخلت المرحله الثانيه ديال ليليمون بيرتورباتور et noyé dans une mare de sang وغارق وسط واحد الضايه ديال الدم اكسيتيرا دونك هنا راه ما بقاتش عندي لا سيتوياسيون كال دونك لا سيتوياسيون devient un peu perturbée voilà دونك دابا غادي نشوفوا لا سويت ديال لو ريسي ديالنا وندوزو ليتاب سويفونت. Alors, maintenant, on va voir la suite de notre récit. Donc, on va passer directement à l'étape des péripéties. Donc, un chauffe-eau, la réaction du narrateur, il va faire quoi, etc. Donc, j'avais tellement peur. Ici, il décrit son sentiment. Donc, il se sentait normalement de peur. Donc, voilà, j'avais trop peur, j'avais si peur, j'avais très peur, donc tellement c'est un adverbe de l'intensité, اللي كان فيها الخوف بزاف, tellement si etc. كنا شفناهم مع la conséquence. Je me précipitais, alors je me précipitais, مشيت كنسرع كنجري, le verbe se précipiter c'est un verbe pronominal, vers le téléphone pour appeler la police, donc directement مشى كيجري باش يعيط على la police. Une demi-heure plus tard, واحد نص ساعة من بعد les policiers et le médecin légiste donc هما de nouveaux personnages غيدخلوا دابا les événements les policiers الناس ديال التحقيق يعني les enquêteurs et le médecin légiste طبيب شرعي arrivèrent sur la scène du crime شنو الدور ديال les policiers ou les enquêteurs en général c'est mener l'enquête donc يكونوا مكلفين بالتحقيق tandis que le médecin légiste, il examine le cadavre. Donc, il fait le jota. Donc, voilà, le médecin se mit à examiner le cadavre. Il y a de la phrase qui est donc, le jota. Alors que l'inspecteur Brahim, qui était chargé, de mener l'enquête, ou اللي كان مكلف بهاد القضية. Donc, حنا دابا غنبقاو نتكلموا على le commissaire ou l'inspecteur. Donc, غنبقاو نعوضوا le pronom personnel il. Donc, il commença à interroger. Donc, أولاً غيجي غيبقى يستفسر غيبدا يطرح أسئلة. Donc, il va faire l'interrogatoire. هادشي كنا شفناه في le lexique du genre policier. Il commença à interroger les voisins du défunt. Donc, بدا كيسول الجيران ديال le défunt يعني المرحوم اللي مات. Et pris des notes, qui écrit donc les informations, etc. Et quand il s'approcha du cadavre, ou fait le cadavre, il y a le verbe s'approcher et le verbe s'éloigner. S'approcher et qsari. Et quand il s'approcha du cadavre, il découvrit وجد un portefeuille. بان له واحد الحقيبة ديال الأوراق ديال الشخص اللي كان مع الضحية محطوطة في الأرض. Après l'inspecteur alla au commissariat, donc مشى من بعد قرر انه يمشي للكوميسارية et je l'accompagne bien sûr كنت معاه voilà مشيت معاه il nota l'adresse du criminel donc قيد
العنوان ديال la personne qui a commis le crime. فوالا هنا غيسهل عليهم القضيه باش يتعرفوا على المجرم. فوالا une heure plus tard donc ساعه فيما بعد les policiers purent le verbe pouvoir au passé simple رجال الشرطه استطاعوا arrêter le coupable donc اعتقلوا او لا وقفوا الجاني او المجرم et il a été condamné دابا ندوز لا situation finale à 15 ans donc تم الحكم عليه ب 15 سنه دو بريزون يعني 15 سنه ديال السجن. وهكا غادي نكون وصلت لا سيتوياسيون فينال ديال لو ريسي ديالي. اهم حاجه ما نساهاش في لا كونجوغيزون جو دوا utiliser les temps du récit que ça soit l'imparfait et le passé simple. واهم حاجه انه من اكسيون لاكسيون خصني نبقى نستعمل des indicateurs de temps une heure plus tard par exemple après ensuite puis enfin etc. donc هاد لي ليان لوجيك حتى هما مهمين في هادشي اللي كندير يعني لا ناراسيون اكسيتيرا. هكا غادي نكونوا سالينا الحصه ديالنا ونكونوا كتبنا un récit policier متعلق بلو meurtre. دونك اون اتوندون الفيديوهات اللي غيجيو من بعد دونك كنتمنىكم تبارطاجيو هاد لا فيديو مع الاصدقاء ديالكم حيتاش كاين بزاف ديال الناس محتاجين لهاد لي سوجي دو برودكسيون اكريت اكسيتيرا. دونك كنتمنى هاد لا فيديو توصل لاكبر عدد من الاصدقاء ديالكم بالقيم ديالكم بالبارطاج اكسيتيرا. دونك كنشكركم بزاف على المتابعه ديالكم. كنقول لكم prenez soin de vous, تهلاو في راسكم بزاف et à très bientôt.